السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو HK TV 70۔ تے اڄ میں دوستیں کوں، پورے پاکستان کوں، اہل اسلام کوں، ساریں کوں دل دی گہرائی توں عید مبارک پیش کریساں۔ میݙے سڄݨیں تے ٻیلیں کوں عید مبارک پیش کریساں۔ میݙے HK TV 70 دے جتنے سبسکرائبر ہن، ساریں کوں عید مبارک پیش کریساں۔ میݙے پاکستان دے جتنے ادارے ہن، ساریں کوں عید مبارک پیش کریساں۔ جیڑھے مسلمان کہیں کونے اچ وسدے پن، دنیا دے کہیں کونے اچ ہن، ساریں کوں عید مبارک پیش کریساں۔ تے اللہ انہیں دے اتے ڈھیر ڈھیر رحمتاں کرے۔ اللہ انہیں دیاں جتنا مشکلاں ہن، آسان کر ݙیوے۔ اللہ انہیں کوں خوشحالی ݙیوے۔ تے انشاءاللہ ہݨ قربانی دا ویلھا ہے تے قربانی کریسوں۔ تے اللہ جنہیں بھراویں قربانیاں رکھین، اللہ انہیں دیاں قربانیاں قبول کرے۔ تے جنہیں نہیں رکھ سڳے تاں انہاں کوں وی اللہ سئیں توفیق ݙیوے کہ اڳلے سال او وی رکھین۔ تے میں تساں بھراویں کوں ہک گزارش کریساں کہ یار، اے HK TV 70 تہاݙا اپݨا چینل ہے، مہربانی کیتی کرو میرے پیارے بھراؤ، اینکوں سبسکرائب کیتا کرو، اینکوں گھنٹی دا بٹن دبایا کرو۔ یار، ہک تاں میں تساں بھراواں نوں معذرت چاہساں کہ میکوں کافی دوستیں دے وی کمنٹس آندن کہ یار ڄام صاحب توں ساݙے کمنٹ نہیں پڑھدا۔ یار، مجبوری ہے، بس اے مسئلے مسائل ہن، جیندی وجہ توں میں تہاݙے کمنٹس نہیں پڑھ سڳدا پیا۔ تھوڑا جیہا صبر کرو، انشاءاللہ میں تہاݙے ڈیلی کمنٹس پڑھدا رہساں۔ اے تہاݙے گلے شکوے سارے میں دور کر ݙیساں سڄݨیں دے۔ کیونکہ تہاݙے نال ہی میں سوہݨا ہاں، ٹھیک ہے، لیکن کوئی مجبوریاں ایسیاں ہوندیاں جیندی وجہ توں انسان کوں تھوڑا جیہا مصروفیات آ ویندیاں۔ تے انشاءاللہ جلد مصروفیات ختم تھی ویسن تے تساں سڄݨیں دے نال ہوسوں۔ تے میں آخر اچ ولا آکھساں، تمام بھراویں کوں، تمام مسلمانیں کوں، دنیا دے ہر مسلمان کوں تہہ دل توں عید مبارک پیش کریساں۔ پاکستان زندہ باد۔